السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عمران رمضانی، تساں سارے یوٹیوب چینل تے حاضر منڈا تے اڄ کریندے پئے ویڈیو سٹارٹ۔ تے ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے سارے چینل کوں ون تے سبسکرائب کر گھنو تے اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے سٹارٹ۔ تے اڄ دی مزیدار ویڈیو ہے کیونکہ اڄ ݙیہدے پئے ساری بارش ہی بارش۔ تو ݙیہدے پئے بارش دے بعد اے موسم ہے، ٻہوں موسم چس دا بݨیا کھڑا ہے۔ فی الحال کیتے بارش ہݨ کھڑ ڳئی ہے، ٹھیک ہے نا دوستو؟ ہݨ بارش آئی تقریباً کوئی گھنٹہ ݙیڈھ بارش رہ ڳئی، رتوکا وی بارش آئی کہ ہݨ چٹکا نکتا کھڑے، تھوڑی دھپ ہے کہ ہر پاسوں ہریالی ہے۔ ہݨ دھپ ایݙوں نکلدی کھڑی ہے، ٹھیک ہے نا؟ اڄݨ تک وی جھڑ ودھا ہے۔ تے ہݨ اتھاں میں کھڑا تھیا ویڈیو بݨاوݨ کہ بارش کھڑ ڳئی، ویڈیو بݨائی کائنا ہامی کہ ویڈیو دا تہاکوں اڄ سین ݙکھا گھنوں کہ ݙیہدے پئے بارش رہ ڳئی ہے، ساری رات بارش ہئی، ہݨ وی بارش ہے کہ ہݨ تھوڑا دوستو چٹکا نکلدا کھڑا ہے کہ چٹکا نکل آوے کہ موسم صاف تھی ونڄے۔ تہاکوں پتہ ہے کہ بارش آندی ہے، بارش آوݨ دی وجہ توں ولا سیلاب آ ویندے، ہر جا تے سیلاب ہے دوستو، ہر جا تے سیلاب ہی سیلاب ہے۔ ہݨ وی سیلاب دا پاݨی تھوڑا تھوڑا آندا کھڑے، تہاکوں او وی ݙکھلیندے ہیں، ویڈیو دے وچ کلپ لیسوں کہ سیلاب دا پاݨی تہاکوں ݙکھلیسوں کہ ہݨ موسم بہترین ہے۔ اساں کہ اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ کروں۔ ساݙا چینل پہلے والا ختم تھی ڳیا، ݙوجھا وی لاگ ہے۔ ادا السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ خیر ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تو ادا الحمدللہ پاݨی اتھاں گھٹ والی پل کولوں کافی سارا ڈھہہ ڳئے سی۔ جی جی الحمدللہ پاݨی سی انشاءاللہ ختم تھی چکے۔ اللہ دے حکم دے نال اڄاں تاݨی وی پاݨی نکلدا کھڑے سی۔ جی جی اللہ دے حکم، اللہ کامیاب کریسی سی، اللہ کریسی انشاءاللہ ختم تھی ویسی پاݨی۔ ساری دعا تھی آئے سی، اللہ کرے فلڈ ختم تھی ونڄے۔ جی جی سلام تھی ڳیا سنگت، مہربانی ہے تو۔ دوست جیڑھا ساݙے چینل تے نواں آئے ون تے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنے تے ولا گھنٹی دے نشان کوں وی آل کر گھنے، کیونکہ مزیدار ویڈیو ہوندن ساݙیاں یار، ݙٹھا ساکوں سپورٹ پہلے والے کار کرو۔ ساݙا چینل تہاکوں میں او وی ویڈیو بݨا تے ݙسیساں، ساݙا چینل کیڑھے وجہ کولوں ریموو تھی ڳئے، او تہاکوں ݙسیساں کہ اڄ دی ویڈیو ایہا ہے کہ دلچسپ ہوسی، تھوڑیاں ویڈیو بݨیسوں، اچھا ہوسن اور مزید ویڈیو تہاکوں ݙیسوں انشاءاللہ۔ ساݙے چینل کوں سبسکرائب ون تے کرو اور سپورٹ چاہیدے تہاں دوستاں دی، کیونکہ اساں اڄݨ تک ساݙا ݙوجھا ویڈیو اپلوڈ تھیسی ساݙے چینل تے۔ دوستاں کیوں نہ ویڈیو ݙکھاؤں تو بارش دے بعد کیا موسم ہوندا ہے گاؤں دا، تے ݙیہدے پئے ہر پاسوں ہریالی ہریالی ہے۔ فی الحال کیتے موسم صاف ہے، ݙیہدے پئے دوستو سارے ہر جا توں سبزہ ہی سبزہ نظر آندا پئے۔ پاݨی فی الحال ݙیہدے پئے سریں دے وچ وی ڈھگ کھڑے تھیا کیونکہ بارش رہ ڳئی ہے اور شکر ہے اللہ پاک دا سارے پاسے سیلاب کوئی نہیں آیا، ٹھیک ہے نا، سیلاب کولوں اساں بچ ڳئے سے۔ فی الحال اڄݨ تک وی سیلاب دا خطرہ ہے ڈھیر سارا دوستو کہ آ سڳدے کہیں ٹائم we, آ سڳدے سارے پاسے، کیونکہ سیلاب اڄݨ تک وی ودھے تے آ کے بارشاں تھیاں پن۔ تہاکوں پتہ ہے پہاڑاں تے بارشاں تھیندن، پہاڑاں تے بارشاں جݙاں تھیون او سیلاب دی شکل ہے بݨ، ولا سیلاب آ ویندے دوستو۔ تے اتھاں اگر موسم صاف ہے بالکل، اتھاں اگر ہݨ بارش وی رہ ڳئی رات ساری کہ اڄ موسم ہݨ صاف ہے کہ اللہ چنڳائی کرے کہ بارش دی وجہ توں سیلاب متاں نہ آوے دوستو۔ کتنا سبزہ نظر آندا پئے، ماشاءاللہ ماشاءاللہ، بہترین ٹاہلیاں دے پتر شتر بہترین نظر آندے پئے۔ ݙیہدے پئے کتنا صاف ماحول ہے گاؤں دا اور سرسبز گاؤں ہے۔